اللہ تبارک و تعالیٰ سکن صلی اللہ تعداد حمد الصنا ان پاک مقدس خدایان اسرنی یت بابرکت محفل اندر جمع گسن سمن توفیق و رتا چونکہ اشاک عبادت سانی خطر کیا اس کی نکاح چھو بزاتی خود عبادت سعمل یت عمل رویز گیس خدا تنبی علیہ السلام تا چون عبادت سعمل یس اس کرو تو خوش گیس خدا تو خدا اسو صلی اللہ علیہ وسلم تا ہر کوئی عمل چھوانا عبادت لہذا نکاح چھو بزاتی خود عبادت چھو از امر خدا از سنن جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم اور اللہ تبارک و تعالی سن فرمان وآنکہو اے میں نے بندو اور نکاح کریو اور وآنکہو الایام منکم خدای کمن دبن تیمن بنکہان کریو نکاح ایم نکہوئی کی امی دولت نشن امی سعادت نشن دور شی اللہ تبارک و تعالی فرمان تم چاہے دے گارس مز کوئی شوا بے نکاح یا لڑک چھوا یہ بینی چھا یہ بوئی چھا و آنکہ ہو رب فرمانی من کری نکاح چھوا چھو من کری ہو تو نکاح تو رس فکری اس سننی نبی علیہ السلام اس تائیدار سنجھو سننی مبارک عمر تو برحال الیس رحمت کس نبی علیہ السلام سیدی سنت اشکات کرو اللہ اکبر اللہ اکبر نبی پاک علیہ السلام فرمو من احب سنتی فقد احبنی ایوس میں نے سنت سید کر محبت فقط احبنی ایشو میں سید کرن محبت شبا ایشو نبی پاک علیہ السلام فرمو بائی بڑ نبی علیہ السلام فرمو فرمو یوس میں نے سنت سید محبت کری رحمت نبی علیہ السلام فرماو من احب سنتی او بس میں آنو گلامو یسا مینی سنت سجن کر پیار مینی سنت سبر مائی مینی سنت سج دی دل یس مینی سنت سج بڑ عمل کرن وول بنیو محبت کرن مینی سنت سج نبی پاک علیہ السلام فرمو فقط احبنی یچن مینی سنت سمائی بارن یچن می سجن کرن محبت بولی بولی سبحان اللہ یچن می سجن محبت کرن یچن می بارن مائی ومن احبنی نبی پاک علیہ السلام فرمو فرمو یس میں وئی مائی بری یس میں وئی لول کری یس میں وئی محبت کری فرمو کان معی فی الجنہ تمیز خطر شمین بشارت یائی تمیز خطر جو خوش خبری میانی طرف تمیز خطر نوید تمیز خطر جو خوشی قد پروان میانی طرف رحمت جو تادر ول یم رحمت دیگی رحمت دیگی الفاظ نبی پاک علیہ السلام اجی کیا فرمو دبو ومن احبنی پسا میانو گلامو یس میں برمائی یس میں محبت کری کان معی فی الجنہ تمی شومین بشارت سائس و جنت اسمز میس سائس و جنت اسمز میس اب سنیے میانو عزیزو میانو بزرگو رحمت کس نبی علیہ السلام سیدو گلامو مچوز دفن یس واقعی آشکاش ایمیس اگر جنت میل یہ دیب جنت چھنکی تو تام یو تام یتمن میں نبی آش توی کریارو عرض
دبوك ميان النبي عليه السلام عزز مصرو ورحمتك دريا وصل صل صل يا ربي دبون مي عابن انوالي خدمت اسمز ميان يارا اي ربي عز مصرو ورحمتك خزان نبي پاک عليه السلام عنز دائدار وين كيو شو کرو دبون صل اي ربي عز مانگ نبي رحمت کريتا عز مانگ نبي اس موح مانگي مراد نبی کے دربار سے آپ کی پوری کر دی جائے گی اللہ اللہ یہ دربار یا کا ہے یا ملتا ہے بن مانگے اللہ اللہ ارے نادا یا دامن کو پھیلایا نہیں کرتے یہ دربار محمد ہے یہاں اپنوں کا کیا کہنا یہاں سے ہاتھ خالی گھر بھی جایا نہیں کرتے اللہ یا چن رحمت کے نبی علیہ السلام سو دربار میں عزیزو اللہ اللہ یت متعلق من عجیز انت یلیم رحمتک واللہ نظار کر مطال کر ایتی آو یسین میون واللہ زن فٹنس اے اے دم استعائی دائر کائنات علیہ الصلاة والسلام ناز یمو چانین کوچن لس ڈو کیا ڈو اللہ اللہ لس ڈو یمو چائنن کوچن لس ڈو پنی زبانی سے اللہ اکبر تم بنی دنیا کی دنیا بادشاہ اللہ اللہ تم بنی دنیا بادشاہ کیا جی تائی زیر کائنات علیہ السلام یت خاک اس پائی ناز لوگ سبنیو کیمیا شبش سبنیو مدین جمع جنزی مثال نیتو نبی پاک علیہ السلام فی غبارت المدینہ شفاع من کل دا اللہ اللہ دبن مدین جمع جمع جو ہر کن دو دیس وین دوا حتا یست دو دا جی مدین جمع اس کر استعمال امیز گش دوا مدب نبی کیا جی میون روب دا پن یہ چون میچ امز اثر پانے کے آت مذکر خدا ین اثر پود یل آت کن مینس نبی سن پائی ناز لگ آیا توی موجوب ربیع رضی اللہ تعالی نو کرن عرض دبن نبی علیہ رحمت درواز مزروت ونی از منگئی دل بھی دکھا دبن ونس کیا گچی از منگک دی دمائی دبن انی مرافقتک فی الجنہ اے نبی مشن دولت بکار اے نبی مشن گاڑی بکار اے نبی مشن مالات بکار اے نبی مشن حسن بکار اے نبی مشن آرام بکار اے نبی مشن دنیوک آرائش پارائش بکار دبن ربیہ دل کیا گشی دبن اے نبی مشن جنتس من چون ذاتی مبارک ضرورت مشن جنتس من چون رفاق ضرورت ربی آمیز منزی جنت ڈیرکٹ دبن جنت کو کیا کرنا گے جنت سے کیا لینا دینا مجھے جب جنت والا مل جائے گا جنت خود بخود مل جائے گی اللہ اللہ تجھ سے تجھی کو مانگ کر تجھ سے تجھی کو مانگ کر مانگ لی ساری کائنات اللہ تجھ سے تجھی کو مانگ کر مانگ لی ساری کائنات میرے آقا تجھ سا کوئی سخی نگی تجھ سا کوئی گنی نگی ناز نبی آتے مرسلین ات مقامس سیو گنی آست چھکس کیا کائنات از مز خدایر بنومت سیو سخی چھوئی تو چکل بلو من کائنات از من خدایم توائی موجوبن میانی نبی علیہ السلام میں کیا جنت از کرن یل میں سمیلک جنت میلم پانے اللہ اکبر تو بن کیا سجدن مرسلین من آشا وائی لگیا از شان تو بن کیا چو کعب نمبر
مچو منز منز گسن تما بدم خاي بوس چانن يمن باي نازر نبي اتو تل تود بردي اما يا محمد کیا ون ربیہ دبن انی مرا فقط کفل جنہ اے نبی میں چوم ضرورت میں گو جنتس من چون رفاقت چون ساتا سن یا رسول اللہ صلی اللہ علیہ توي موجو نبي دبن صلى الله عليه وسلم دبن يمس ميون سات شو بقار يمس يشو ضرورت جنت دي قسم آسون مگر جنت قسم ساسون يد نبي آئس کیا ون عبد الرشيد صدقان والله دبن عاشقو سچوك تولان خوي جنت اس سے کیا کروں چوي عاشقو سچوک تو لان خوئی جنتس سے کیا کروں چھوئی برہ کنی اگر آسی در دل رسول عربی برہ کنی اگر آسی در دل رسول عربی دبن عاشقو تا جندس کیا گرخ دبن حدا نبی صدق ادا گر داغدار تا جندس کیو گرخ یتمن نبی آسین کے مز چھوئی تا جنت یتمن اللہ اللہ یتمن جی صبح شام یتمن جی چو چو پہر پار آسی چشمن برو کئی دیدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میان عزیزو نویش نبی فرماون اگر تیجو ہر ساتھ میون دیدار ضرورت میرا فاقت میون ساتھ چو ضرورت جنت تیشو ضرورت جنت وول تیشو ضرورت تیر کیا کرو میں دو نبی کیا کرو دبن ومن احب سنتی یسمین سنت اسمائی بری کانا معی فی الجنہ سائسو جنت اسم المیزید آئے ہیں اب ہمیں اتنا کرنا ہے نبی سنی سنت شلول بارند نبی آئی جنت اسم زیسے نبی سنی سنت شلول بارند نبی آئی جنت اسم زیسے جنت بھی مل جائے گا اور جنت والا بھی جنت میں ہی مل جائے گا اللہ تمن جنت جن مالاتن کوتر سر گشت تمی گڑی یمی گڑی جنت اسمن نبی پاک علیہ السلام رفیق آس اللہ اللہ کوتر چھسمانی گنی سن مقام حضور فرمولی کل نبی رفیق دبن ہر نبی اس رفیق و رفیقی فی الجنت نبی عثمان دبن ہر نبی اس پیغمبر رفیق مگر میون رفیق جنت اسم میون عثمان میون رفیق جنت اسم عثمان یہ تھے کوئی نبی دا پر عثمان یوتن رفیق حتا تو یعسو رفیق پان رحمتو پیغمبر مگر تو ایچو آنکھ میانت کریں میدم نبی کیا کرو تو پن میانین سنتن چو مضبوطی سان کریں تف تاوی ون میں ناچیزن سنتن چانیان بپان وند غی سنتن چانیان بپان وند غی یہ جان کر غی نسار نبیوں دمات یکنا تجلو دکھنا دمات یکنا تجلو دکھنا سحر دسی چھم بہار نبیوں
مانتر بريولول نبي پاک علیہ السلام سجن نبي چود اپن جنت سمزا صوب تويس لہذا بینو زیزو توي فرمو نبي پاک علیہ السلام دبن آگئی مین سنت بیاکو ہر نبي سن سنت بدب نبي چون سنت چپائی اللہ اکبر مگر یہ سائر نہیں انبیاء کرامن کن سنت چکیا دبن چور چیچی ہم ہر کس پیغمبرن اپنائی مدب تائی دارا چون جو سنت دائز دی مگر یشو آدم علیہ السلام سن سنت دیم چور چیز چون جو سنت دائز دی اللہ اکبر یشو ابراہیم علیہ السلام سن جو سنت دلوان میں بوزنا ونی جماع ڈگ پوریش نبی پاکو فرمو اربع من سنن الانبیاء دبن وقت کی واز پرن والی چور چیز انبیاء کرامن کن سنت اللہ اکبر امچت چور وی انبیاء اپنے مین کمو بیش اخلی تو ساس انبیاء کرامو یمن چورن پر عمل پنین تھومس برقرار یم چور وی چیز اپنے مین میں دو تائی دارا یم کم چور چیز نبی پاک علیہ السلام فرمو فرمو وک اسی واک یمو چورو منشی گھڑنیو کوئی چیز مسواک کیا یمو چورو من گھڑنیو کوئی چیز مسواک و تو عطر بیچوی یمو چورو من بیاک چیز دو یم چیز عطر یعنی مشک مالون تریم چیز چوی فرمو خیو نبی پاک علیہ السلام فرمو تریم چیز چی حیا اللہ اکبر اللہ اکبر یعنی آدم علیہ السلام تی مسواک کرن سون نبی تی کرن آدم علیہ السلام سو سنت تی مسواک ابراہیم علیہ السلام سو سنت تی مسواک یوش سون نبی سن ٹوٹ سنت تی مسواک آدم علیہ السلام اتر ملن یوی اتر مجمین نبی پاک علیہ السلام آدم علیہ السلام اس حیادار ابراہیم علیہ السلام حیادار عیسیٰ پیغمبر حیادار دار موسیٰ کلیم اللہ حیادار اللہ اکبر آئیمی آئی حیادار بلکہ حدیث پاک اسم دامت فرماون انہر شکوڑی غن کھوتن زیاد حیادار چھو جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم توی موجوب کا جل علماء کرام تی اعتیاد کریں مبلغی نظام یم تبلیغش کام کرا دین حقس اللہ اکبر اگی جائے بی جائے گی جن آبیوری کرن خطر تغدو کرا تیمان تشم غزوریش یہ لی ممبر از بڑ آسو ممبر از بڑ چلی حاز تھاؤں کیا جا حیاتا اور پیغمبر چھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر پیغمبر سن سنت چھو حیاء لہذا یہ کلام کرو یہ گشی کلام آسن حی ہی کس لباس از ولیت یہ گشن دیوت آسن یہ کلام شامن بوجھے کائی واز یہ شن پنن گرجن خاتون انتی تیم الفاظ حکن بوجھ دی یہ واز خانو جاسن بر زبان نمیت یہ شن پن تھاون کیا از ایوی چکا سن پانس حیاء یہ شن پانس امیز باسن یہ کلام چزے اب یہ وائی میں آئی بوجھیں تو میں نگار جی کور کیا بوجھ میں نگار جی پینی کیا بوجھ لہذا یہ عالم سن واز کان سن واز میں جو عزیز و تبلیغ کرن منز بوزن خطر انسان شرم گش یم کلام بوزنا وقت نب امیائی پنی گری کے میں باسن یہ زبان چھتن حی ہی زبان لہذا توچھو کمیائی واللہ نبی پاک علیہ السلام از نشائی خاتون تائی دارو کیا فرمو ام کن عرضم خاتون دبن میاز گو حیز از مقلیو باز گئے اسوئی پاک میانی نبی علیہ السلام ام تکلیف نیش مگر وہ انچوں گسل کرنے میں کر گسلی تربیت تائی دارن یل گسلی تربیت مقلو کرنے حدی فرمو نبی پاک علیہ السلام دبن ونی تولیجی آخر سیل وین گسل مقلا وکری تو اچھا توجہ دبن یل وین گسل مقلا وکری ام پت تولیجی پاک کپڑ حنا تتمل جی اتر پت کری جی تمیسی تہارت حسل تہارت کی پاکی ام کر عرض مناس کت کنیا زیار رسول اللہ سسم دبن تمیسی تمی کپڑ سے تتمل جی اتر تمیسی کری جی تہارت حسل تم کت کنیا ز نبی پاک علیہ السلام کر سبحان اللہ یعنی تاجب کرو تاجب کے اظہار امیشن فکرے تھا میں ونیا ہوں امیشن پائی میں کیش کرو عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرو امیشن آلو امیشن کھاتو ہی دون کپڑس چھو مشک مالو پچھو تجائی مس کرو تجائی مس کرو یہ جائی چھے امیشن پوکی چھے ضرور
لذا یہ کپڑ چھو مشک وول یہ کپڑ چھو خوشبو وول ام ستن کیا گئی چا گئی غسل ستن تی گئی طہارت حاصل مگر ام ستن کس مزید ام ستن کس مزید طہارت یہ خوشبو ایت روز ام ستن کس مزید طہارت اللہ اکبر تم چھ شرم گئی جے مس کرن پت یہ کپڑ پر یہاں وین کھولت نبی پاک علیہ الصلوۃ والسلام ہتا ایک فکر تور کلام فکر تور لائک اس کمپلیٹ وین تور یہ کھولت فکر کی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے مسکات ہوئی اللہ اکبر میں تو تاج در کائنات علیہ الصلوۃ والسلام کو رایتس اللہ اکبر اللہ اکبر پنی زبائی مبارک بن یتی امی آئی فرمو ایت مزید کرو کر کلام کیش انہر شکوڑ خود زیادہ حیادار اس جنائب محمد صلی اللہ تعالی علیہ وسلم لہذا کش علماء تی محتاط آسن علماء چی محتاطی مبلغین ازامن مقررین ازامن تمن تی پیز پنی زبان بالکل حی ہی کس ہائی ہی کس ادوئی رسمنز مصراوی تو لوکن تام دین حقوق پیغام تو بہرحال دوستانی محترم یا عزیز و میں نو بزرگو رحمت نبی علیہ السلام سنو کلام و سوری مسند فرمو نبی پاک علیہ السلام فرمو ونی کو فرمو بیچو ہر کس پیغمبر سن سنت نکاح کرن ہر کس پیغمبر گن نکاح لہذا نبی پاک علیہ السلام فرمو تب خوم یعنی امت کے جوانو نکاح کرو نکاح کرو نکاح کرو تائی دارا کیا جا دپن یغی نکاح چو چشمن جکاون یائی نکاح چو ساروی خود چشمن جکاون یغی نکاح چو ساری خود زیاد شرم گاس انسان سنس کرن حفاظت آنس دائی دارا یہ مسن طاقت آزی نکاح کرن باپت حضور علیہ السلام فرمو فرمو صدرین روز تاکی گنحاس مزگشن مبتلا اللہ سروجن روز در تاکی گنہوچ وط کرن اختیار نا سو گیس روز در روز امس طاقت فرمو نکاح کریو نکاح کیا شکارا اشو چشمن ساری خود زیادہ جکاو نسمت سے مدد کرا اور اشو چونی شرم گا سے حفاظت کرا ساری خود زیادہ اوائی موجو فرمو نبی پاک علیہ السلام و سلام فرمو مسکیر مسکین مسکین جسو شخص نبی پاک علیہ السلام زوارز دائی دارا کس فرمون یہ مسن خاندارین چکے سو مرد چو مسکین سو مرد چو مسکین سو مرد چو مسکین عرضو دائی دارا کیا یہ مسن مال آئی سو دشا مسکین نہیں فرمو گوتا جی مال شن گوتا جی دولت شن اگر ایمس مرد شن خاندارین چو مسکین ایچو تائی داری کائنات علیہ السلام و فرمو فرمو سکاتون تیش مسکینہ سکاتون تیش مسکینہ میں دو تائی دارا کس عرضاو ٹاٹھے نبی علیہ السلام کس دو پر یہ مسن خاندار عرضاو یہ مسن اگر مسن مالوس اگر مسن مطاوز اگر دنیای پراپر جیوزس دو پر کوتا جوشن اگر نکاح چوس اگر نخاندار چوس تیش مسکین شبائی چھے یا چھ مسکین اگر نمیس خانداروس لہذا میانو عزیز و میانو بزرگو نبی پاک علیہ السلام فرمو دنیا کی مالو مطا مز پراپرٹی من جو ساروی خودن بڑ مالو مطا یہ مس خانداری آئیس یہ مس رت خانداری آئیس پائی بڑی نبی علیہ السلام سن یارا خو دربار من ناو چھ اکاف کیش ناو مجھے سری اکاف عرض کرن تائی دار سن دربار من اللہ اکبر میں عزیزو کسی دربار مزا آو رحمت نبی علیہ السلام فرمونی دو پر اکاف سو چک جوان آنس جوان چھو دو پر نکاح چھی دو پر نانا نکاح چھم نکے دو پر تلائیسی لونڈی یہ میں سی تکمیلی خوشہ تائیسی نکا سا دو پر ناز میں آنی نبی میں نشل لونڈی دیکھے دو پر یہ چک مال وہ خاندائر نکی امور ہے کیا پور کرن مگر نکاح چھوئی نا
لوڈی تشینی کی آنس بائلیک تشک آنس نبی پاک علیہ السلام و فرمو دبون سو شکتر شیطان سنجو بائیو منس کمو دبون دائدارا یہ کیا بجان پہ کیا جو شیطان سن بوئی حضور و فرمو علیہ السلام و دبون حدا سو شکنا شیطان سن لڑم کیا جو این شیطان للعنسان عدو مبین شیطان جنسان اس کھلن کھلا دشمن آنس دائیدار باز لڑن دمون سے کیا لڑک تیمی سیدن تیمی شد خلاف لڑن باپت سائر بھی ختیارو منز کارگر ختیار خاتون چینی چھنسا یعنی اگر چینی شی خاتون آئیس تیمی سنیوت سے تیری ختیارات منز سنا ہے کی دل جا حمل کری زیپیٹ یز گولیب سے مغلوب بنوی نانا تشوینی ہتھیار لہذا سکر یہ ہتھیار خوشل تمنش سکر چین جبر کارگر کا سن کے عرض کرمیان نبی زوان دائی یو تامنے میں یہ تین نکاہ کارک تو تامنے رین دربار مل نبر نبی پاک علیہ السلام کر اچھی دربار اس مل نکاہ پنیز میں یارس اکاف رضی اللہ نوس لہذا مکر یو تاخیر نکاہ سندر اللہ اکبر یا چھو عبادت یتمز مکر یو تاخیر خیر لگ پر کیوں روزن والو کرگر گس پیغا ہوا تو اور یل تو یوڑ پنن کرگر چھو تو چھو رسپانسیبلٹی واللہ تو چھو زمداری خدایان دزمس یمیس اولاد والیس اولاد دیت خدایان سوی تو پنس امیس کرجی گوڑ روتن آو کیا کرجیس تو پنو گوڑ نتو یلی اوڑ آو یتو یز آو امیس کرجی ناو روت لہذا ہم ساتھ جن جلد بوجی کرن سیریلن خید ناو خمیق ناو یمیق ناو نانا یہ گیز بامانا ناو آسن بے گیز وچن علماء کیا بنن آدم ناو از متعلق امچھا دپن تھاون چھو جویز امچھا دپن تھاون چھو جویز کے امچھا دپن اگر وئی کونش لیکھو مثال کونش تھو ناو حمزہ وئی چھو علماء رزی تل دی رویبت کرن امی لیکھا پر ڈیریکٹ حمزہ کن بدل کے علماء دپن یہ مس حمزہ تمہیں لیکھ جو محمد گھڑنیت پت لیکھ جو حمزہ گو ناو رود کری تچو سن ات لکھو گت کوئی ونو گت کوئی لہذا امی آئی گھڑ چو ناو رود کرو تیل تش علماء نشی چو یہ ناو سوئی پروینیس واللہ بہترین طریق اتیار کرن وال تیموش علماء نی پرسن زانن وال نی پرسن کیا اس یہ متعلق نو پتا اس رو فرماؤن تیلوینیو احل ذکر تیلوینیو زانن وال کمن احل ذکر اینکو تم لا تعلمون اگر تی پتا چھونا تیل پرچو احل ذکر تی پرچو آلمان پرانیس ونن آلمان کس ناو کرو سوس ونن تیمش ناو کرو پتوس طریق ونس من ادائی گی اسن صحیح کے آج لگ بگ ادائی گی صحیح کرن مگر ناو چنو انگی صحیح کا سانکے لہذا گوڑنک فرض چو گوڑنک فریض چو مالیس یل اولاد خدا یل نیامت جی کیا کری گوڑنی دیمیس یا کری کری اس ناو رو ام بات پرمو دائیم فریض چو یلی بالیگ گو امیس کرنے کا اگر نے نکاح کرنے سے یوں میں گناہ گئر تاخیر نکوی کی وجہ یوں میں اولاد اس گناہ گئے یو سزا تمیس قیامت چدو لگی باپ کو بھی آزاد چھوڑا نہیں جائے لہذا چھو ام چیز تلاش تھا اللہ تبارک و تعالیٰ فرمجھتا ہے گرس مز ان میریڈ چھو بے نکاح چھو تمن کرو نکاح تو دوستو اللہ تبارک و تعالیٰ سمگو دوست کریم ربا یہ مجلس اندر اس آز سمیت آئی جمع گشت آئی اے ربا از براون یہ مجلس اس سیدنی خطر نجات اگزریے رحمت اگزریے کریم ربا مغفرت اگزریے ببڑ خود بھی نکاح تبکر ایجاب و قبول نکاح چھو ون نہیں اس منقد گس ایجاب تو قبول اسی دن گوان ان موجود کی اندر گواہ گے چھنا سی او دل مگسنہ سن آزاد مگسنہ سن اقل مگسنہ بالک مگسنہ سن مسلمان الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي
له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي ساعة من يطع الله ورسوله ورسوله فقد رشد ومن يعصمهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ونسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه فإنما نحن به وله أما بعد قال النبي صلى الله تعالى عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة أعوذ بالله من الشيطان الرجيم هن لباس لكم وأنتم لباس لهن وقال تبارك وتعالى في شان حبيبه المصطفى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم عليهم بارك الله فيكما وجمع بينكما بخير وأخرج منكم الطيب أموت بالله صدق الله العظيم چونکہ ایجاب قبول خطر کرب ایجاب سوال اس وکیل منکوہ لڑکی ہی طرف وکیل امچے سہیل آمد شاہ صاحب فرزن شیم عبدالرشی شاہ صاحب روزن شیم نکبورہ سرنگر امچے زگاوہ محمد امین ملہ ابن عبدالغفار ملہ ساکن ڈکبورہ سرنگر بیخشو گلزار احمد خان ابن محمد شعبان خان ساکن ڈکبورہ سرنگر بچو سہیل سبس عرض گزار اگر یم وطرم آئین شوکت نشی اجازت ہے تیمی تی دل پر ویس شو اجازت من گوز ہے ماشاءاللہ تی تشریف بکر ایجاب قدرت ہے سوال زگوہ بوزنے جو اگر باقی بوزن تیر مگر گوز کسی بوزن محمد امین ماللہ صبح گلزار احمد خان صبح کس کس دروئی تھی ماشاءاللہ سوال سب توجہ آئین شوکت بنت شوکت آمد ماللہ ساکنے ڈگبورا سری نگر سن نفس نفیسہ آو کل مہر سورلش ارسدت ساس ترین حتنت کنتوجین رپین ایوز سکہ رائج الوقت اسوری مہر چوسوری تی زیورات ات مذکورا مہرس ایوز شوکت آمد شیخ ابن فیاض آمد شیخ ساکنے ڈگبورا سری نگر سے نفس نفیساز بخشن تویشوا وکالتن
آئین شوکت سن نفس نفیسا شوکت آمد شیخ ابن فیاض آمد شیخ سانگنے ڈگبورا سرنگر سندس نفس نفیسا یہ مذکورا مہر پنی موکل آخی دس حق اسمس قبول کرد بخشن بخشوا بخشوا ماشاءاللہ اش کرو امی آئی بالکل سوال قبول خدر اش وکیل شوکت آمد شیخ سوس عبدالغفار بٹ ہمکم چھائیس ماشاءاللہ تشکواز غلام محیدین شیخ صوب اش منظور آمد شگو جتی امی آئی بوزن جو گواہ پانی آئینہ شوکت بنتی شوکت آمد ملا ساگنی ڈگبورا سرینگر سن نفس نفیسا آو کل مہر یز بسوری تی زیورات چطور لچ عرصت ساستر حت کنتو جن ربین ایوز سکر آئی جل وقت شوکت آمد شیخ ابن فیاض آمد شیخ ساگنی ڈگبورا سرینگر سن نفس نفیسا بخشن دوچوا وکالتن آئینہ شوکت سن نفس نفیسا پنیس موکل شوکت آمد شیخ ابن فیاض آمد شیخ سیدیس نفس نفیسا اندر قبول کرا وقالتن قربہ قبول ماشاءاللہ لیکن سب دیو مناقی